دنیا دیوانی عمر دی ایویں نی دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی ایویں نی دنیا ایویں نی دنیا لوگو عمر فاروق و جوانے آمد تے جس دی گونجی اذانے آمد تے جس دی گونجی اذانے گونجی اذانے مومن علامر توحیدی زبانے آذان یاد سہانی عمر دی ایویں نی دنیا ایویں نی دنیا خادم نبی دی دعا دا جواب میرے سونے مولا دا انتخاب اللہ دا انتخاب عادل عمر جو ابن خطاب عادل عمر جو ابن خطاب عظمت ڈٹھی جاودانی عمر دی ایویں نی دنیا ایویں نی دنیا یاری تا دیکھو یارانا تا دیکھو یاری تا دیکھو یارانا تا دیکھو لوگو عمر دا ٹکانا تا دیکھو یارو عمر دا ٹکانا تا دیکھو جنت مکیے دیوانہ تا دیکھو جنت مکیے دیوانہ تا دیکھو روضہ دسیندائے روضہ دسیندائے کہانی عمر دی ایویں نی دنیا دیوانی عمر دی ایویں نی دنیا دیوانی عمر دی آزاد کعبہ نشانی عمر دی ایویں